Bonjour tout le monde et bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Aujourd'hui c'est une vidéo différente, une vidéo partage. Je viens partager avec vous mon cadeau d'anniversaire que j'avais commandé à mon mari. Et d'ailleurs je lui dis merci. Si vous voulez savoir c'est quoi ce cadeau, restez avec moi. السلام عليكم، مرحبا بكم في القناة، نتمنى تكونوا بخير وعلى خير. اليوم فيديو مختلف شويه، فيديو جيت نتقاسم معكم فيه الهديه اللي توصلت بها بمناسبه عيد الميلاد ديالي اللي كومونديتها الزوج ديالي وشراه ليا. الا بغيتوا تعرفوا شنو هي الهديه صراحه قلت علاش لا نتقاسمها معكم باش الا كانت شي وحده مهتمه بهذا الموضوع تستافد منه. الا بغيتوا تعرفوا شنو هذا الشيء بقاو معايا. Comme vous le voyez, le colis vient de l'Allemagne. Il pèse, ce carton il pèse 11 kg 150 grammes. كما كتلاحظوا هاد الكولي ولا هاد الكرتونه ولا هاد الكوموند كتجي من المانيا. خاصكم ديروا اتونسيون باسكو كاينين اللي كيتصنعوا في الصين وكاينين اللي كيجيو من المانيا، هما الاحسن، هما اللي كيكونوا هنايا مصنوعين في اوروبا. Comme je l'ai dit, il vaut mieux. Là, le colis vient de l'Allemagne, mais il faut faire attention parce qu'il y en a qui viennent de Chine et il est préférable de prendre ou d'acheter la machine ici en Europe. Quand on ouvre le carton, on trouve une passoire, une prise, un gant, des dépliants et la machine que je vais déballer devant vous. هنا ملي كتحلوا الكرتونه كتلقى فيها واحد الصفايه وكتلقى فيها واحد لو غون من الحراره. الوراق ديال هاد لا ماشين هادي فوالا قلت لكم الهديه هي ان ماشين. صراحه هاد لا ماشين هادي شفتها في عند واحد القناه ديال صديقتي واختي صوفيا فلوغ اللي عجبتني الفكره صراحه، وليت دابا كنشوفها بزاف في القنوات، كاين شي قنوات حاطينها ومشيت كنقلب عليها وفوالا قلت للزوج ديالي راني بغيتها بمناسبه عيد ميلاد ديالي. فوالا هاد لو ديبليون كما كتشوفوا فيه بزاف ديال الانواع ديال لي ماشين، هما كيختلفوا على حساب لا كاباسيتي ديال الموتور يعني. وهاد لا ماشين شنو هي اون ماشين اللي كتطحن زيوت، جميع انواع الزيوت كتولي تصايبيها في الدار، زيوت اللي كتكون هي 100% بيو، يعني ما مخلطاش، كتعرفي شنو كتاكلي ولا كتعرفي شنو كدير لوجهك، لان هاد لا ماشين كتصلح لطحن الزيوت بالنسبه للماكله او بالنسبه للكوسميتيك. Comme vous le voyez, c'est une machine, vous l'avez compris, une machine à presse huile 100% maison et bio, surtout ça, parce que moi je suis intéressée à tout ce qui est cosmétique, mais ça peut faire alimentaire comme cosmétique. Et je disais que en arabe que voilà, moi je l'ai vu dans la chaîne de Sophia Vlog, une amie à moi, et du coup j'ai bien aimé et voilà, on a regardé avec mon mari et on l'a commandé. Si vous êtes intéressé par le prix ou vous voulez que je vous donne l'adresse de la personne ou de la société dont je l'ai commandé, avec plaisir, laissez-moi juste un message privé. Je vais pas le dire là parce que je vais pas faire de la publicité gratuite et voilà. كما قلت هنايا الا كنتم مهتمين باش تعرفوا فين شريتها ولا باش الثمن ديالها ولا هذا ولا منين، خليو لي في ميساج بريفي وانا غادي نجاوبكم عليه بكل فرح، لانني ما بغيتش نقول قدام كل شيء ولا ندير لهم الاشهار. المهم كما كتلاحظوا هاد لا ماشين كتكون 100% اينوكس، هيا كنديباليها قدامكم، كتجي مع هاد لو بول هذا فوالا، وهذيك الصفايه كتحطيها بحال هكاك. ابري غادي نمونطيها قدامكم لان ساهله صراحه، تمونطيها ساهله بزاف، تمونطيها ما صعيباش بزاف. La machine elle vient avec un bol, avec un récipient où mettre les produits ou les produits à mixer ou pour avoir l'huile ou à presser. Là, je vais la déballer. Après, je vais juste la désinfecter. Et après, je vais passer à presser. J'ai dit, je vais l'essayer parce qu'il faut l'essayer quand même. Et je vais passer à presser l'huile devant vous. كما كتلاحظوا هنا حليتها،
غادي نديزانفيكتيها، نمسحها مزيان، نديزانفيكتيها، ومن بعد غادي ندوز باش نطحن قدامكم شي زيت. نخليكم مع تتمات الفيديو. Voilà, la machine elle est mise en place. Il faut savoir que cette machine, il faut la laisser chauffer 10 minutes avant utilisation. Vous allez voir, il y a un bouton derrière que je vais vous faire voir. هانتوما كما كتلاحظوا لا ماشين دارتها بلاصه ما كتشدش بلاصه بزاف. هاد لا ماشين خصها تسخن 10 دقائق قبل ما نستعملوها. كما كتلاحظوا الزيت كيهبط من هنا وهنايا كيخرجوا داك لي ديشي. Là, l'huile, elle sort par là et les déchets, là, ils ont leur bol. هنا غادي تلاحظوا اللور بان كما قلت لكم لا ماشي خصها تسخن 10 دقائق. كنوركو على داك البوطون التحتاني هذا، نخليوها تسخن ومن بعد كنستعملوها. Là, c'est le bouton pour qu'elle chauffe 10 minutes. Et après, on a un autre bouton en haut pour l'utiliser en fait. Et ce bouton, comme vous le voyez, il y a un petit trait et le deux traits, c'est clean up, c'est pour qu'on a fini l'utilisation, on appuie dessus pour que ça s'enlève tous les produits qui restent coincés. وهاد البوطونه هادي كنوركو عليها كتخدم، والاخرى اللي كنساليو كنوركو عليها باش كتحيد لنا كاع داكشي اللي كيبقى مبلوكي في لا ماشين، بحال كنقيوها ايوا صافي. Là, je vais la laisser chauffer et on va passer à presser deux huiles. Je vais faire avec vous l'huile de lin et l'huile de coco. هنا غادي نخليها تسخن وغادي نطحن معكم. انا قررت كان عندي غادي نصايب معكم زيت ديال الكوكو والزيت ديال الزرع ديال الكتان. Voilà, là je vais mixer 400 g de graines de lin. Si vous connaissez pas les graines de lin, ils sont très intéressantes pour les cheveux. Faites vos recherches sur internet, vous allez voir, c'est très intéressant comme graines. La machine elle a chauffé. Les graines de lin, elles passent très vite, comme elles sont trop petites, elles passent très vite. Mais la quantité, vous allez voir, ça donne pas beaucoup, 400 grammes, ça m'a donné, vous allez voir à la fin de la vidéo. Mais c'est là où on se rend compte en fait que voilà, si on veut des produits de qualité et pas mélangés du tout, il faut donner le prix quoi. Parce que la plupart des huiles qu'on achète dans des magasins, si c'est pas un magasin spécialisé au bio, sachez que votre huile elle est coupée à l'huile de tournesol. Comme vous voyez, voilà, l'huile elle sort par là et les déchets ça sort par là. كما كتشاهدوا الزيت كطحن، ها هي الزيت كتخرج هنايا ولي ديشي كيخرجوا من الجهه الاخرى. هنايا طحنت 400 غرام ديال زريعه الكتان. غادي تلاحظوا في الاخر ولا غادي تشوفوا في الاخر بان كتعطي واحد الكميه اللي هي قليله. اللي هنايا كنفهموا علاش ملي كنبغيو نشريو شي حاجه 100% طبيعيه وما مخلطاش كتكون غاليه، لان اغلبيه الزيوت صراحه اللي كنشريو سواء في لي مارشي سواء في لي ماغازان اللي ما كيكونوش بيو او مختصين في هذا الشيء او في لا فارماسي، خذوا شي حاجه اللي تكونوا متيقنين منها، يعني من لا فارماسي ولا ماغازان 100% طبيعي، لان سينو هذيك الزيوت كتكون مخلطه، كيكونوا دايرين مخلطينها، كيديروا لك غير شويه ديال الزيت وداكشي الاخر كيزيدوا فيه الزريعه كيديروا فيه الزيت ديال العاديه، يعني ماشي حتى زيت الزيتون، كيديروا فيه زيت عاديه. يعني هنايا كتلاحظوا بان
وكنشريوها رخيصه كنقولوا علاش هذه رخيصه وهذه غاليه. هذيك اللي كتكون غاليه راه كتكون ما مخلطاش. وشوفوا تشوف يعني الا بغيتو تشريو الزيوت ديالكم خصو تكونوا متاكدين عند من تشريوها. هذا صراحه انسان علاش لا يعني يخبي شويه ديال الفلوس ويشريها راسو وتكون عنده في الدار ويبقى يدير الزيوت ديالو راسو. Là, vous voyez les déchets qui sortent. Là, il faut pas les jeter. Soit vous les laissez pour les plantes, soit vous les mettez, vous les rajoutez dans vos masques. Et voilà. Je sais pas ce que j'allais dire, mais j'ai oublié. Voilà. كما كتلاحظوا هنايا الزريعه ديال الكتان دازت بالزربه لانها صغيره يعني رقيقه في ساع الطحنات. وهذوك لي ديشي اللي كيبقاو ما تلوحوهمش، اما ديروهم في هذا في النباتات اولا ديروهم في لي ماسك ملي تبغوا الحمام وداكشي خلطوهم مع زيوت اخرين او مواد اخرى، طحنوهم مزيان وبقاو تدخلوهم في لي ماسك ديالكم. فوالا راه ما كتاخذش الوقت بزاف في ساعه كطحن. غير هي ملاحظه اللي غنقدر شنو نقدر نقول لكم ان الا نتوما قررتوا انكم تطحنوا وتستعملوا هاد لا ماشين يفو ميو كلشي تخرجوا داكشي اللي غطحنوا باش تطحنوا دقه واحده، لان غادي يعني تاكل شويه ديال الضوء ديال الالكتريسيتي. يعني يفو ميو لان كتطلب 10 دقائق باش تسخن. يعني من الاحسن كلشي تطحنوه دقه واحده وصافي، ما تبقاش هاد لا ماشين تخدميها كل نهار سي با بوسيبل. Je voulais juste rajouter une chose, quand vous décidez de presser vos huiles, il vaut mieux de préparer tout à la fois, c'est-à-dire presser tous les huiles ou tous les éléments que vous voulez faire le même jour tant que la machine elle est chaude, parce que comme vous l'avez vu, elle demande à être préchauffée 10 minutes avant, c'est-à-dire au niveau électricité, elle consomme de l'électricité. C'est pour ça, pour éviter l'utilisation tous les jours, où il vaut mieux tout préparer et presser tous les huiles en même temps. Et là, je suis passée à presser la noix de coco. Voilà, c'est la même chose comme les graines de lin. Voilà, là j'ai pressé 500 grammes de noix de coco. Je vous montrerai tout le résultat final après. هنايا دزت كنطحن الكوكو حتى هو بحال الزريعه ديال الكتان، كتبقى تحني فيه كتبقى يعني تدوزي غير بشويه ما تكثروش، خصك تبقاي دوزي غير بشويه صافي. هنايا درت تقريبا واحد 500 غرام ومن بعد غادي نوريكم le résultat final. Juste rajouter une dernière chose, que à la fin quand je finis je laisse reposer mes huiles toute la nuit, comme ça toutes les impuretés remontent sur les surfaces et après je les mets dans des petites bouteilles. بغيت غير نزيد اخر حاجه ملي كنسالي من هاد الطحن ديال الزيوت كنخليهم ارتاحوا ليله كامله كيرتاحوا مزيان هكاك كيتصفاو مزيان، ومن بعد كنديرهم في القريعات مخصصين لهذا المجال. Et voilà le résultat final, des huiles 100% bio, maison et surtout pure et naturelle. J'espère que la vidéo d'aujourd'hui elle vous a plu, que vous allez la partager et je vous dis à la prochaine. وهكذا كتكون الفيديو ديالنا ديال اليوم انتهت. الزيوت هادشي اللي حصلت عليه من زيت الكوكو وزيت ديال زرعه الكتان. نتمنى هذا الفيديو تكون نالت اعجابكم وتبارطاجيوها مع الاحباب الاصدقاء ديالكم، ونقول لكم الى الفيديو المقبل بحول الله.